السلام علیکم، کیا حال بھائی جان، ٹھیک ہو؟ تہاݙی طبیعت صحت ٹھیک ہے؟ تساݙے یوٹیوب محمد جلیل ولاگ ہے۔ اڄ اسیں مزیدار ولاگ تھیندا پئے۔ میکوں ہݨ پتہ لڳیا اصلوں آکھنے کھڑے تھے تے میلاد وغیرہ، مطلب ویندے پئے نہر آلی پل تے، تے اتھاں سئیں خیرات ہے، تہاکوں خیرات دا ماحول ݙکھیندے ہیں، ختم لڳدے پڑھیندا پئے، کیونکہ اساں ہݨ رستے تساں سݨدے ویندے ہوسو، غور کرائے ہو، ݙٹھے وے۔ تے ہݨ تاں اساں ویندے پئے اڑیں دو، تے توڑ تہاکوں ماحول ݙکھیندے ہیں، پہنچ کر ساݙے نال چھوٹے ٻال ویندے پئے۔ مارکا حالی ختم کائنی پڑھیا، مطلب مولوی صاحب ہݨ شروع تھئے ٻیٹھن۔ اے سامݨے ݙٹھے وے حالی نہر تے ٻال اڄاں ہݨ ویندے پئن، عوام ویندی پئی ہے حالی مطلب۔ ٻیٹھے جنہیں سݨے توجہ نال، اے مسئلہ سارے کوں سمجھ آئے، اے میݙے بیان کیتے مسئلے دے حصے نہیں تھئے، جز نہیں تھئے، ٹکڑے نہیں تھئے، کہیں کوں ہک حصہ ملیا ہوئے، کہیں کوں ݙو حصے ملے ہوئے، کہیں کوں ادھا مسئلہ سمجھ آئے۔ اے جے اے پورا پورا تہاݙے تے تقسیم تھئے، اللہ ثواب وی ایویں پورا پورا عطا فرمائے۔ سبحان اللہ۔ کیا مسئلہ اس؟ جیڑھا اساں قربانی کرینے ڳاں دی، منجھ دی، اے قربانی کرینے تے اے قیامت آلے ݙینہہ اے نہ ہوسی جو ساݙا ستواں حصہ اتنا دنبہ ہے، مثال مݨ تھئے، 10 کلو، 20 کلو گوشت ہے تے ایہو زندہ تھیسی۔ نہ، نہ، ڳاں تے ہک اٹھی ہے، اللہ ہر ہر قربانی کرݨ والے کوں پوری پوری ڳاں دا ثواب عطا فرمائے۔ سبحان اللہ۔ پوری پوری ڳاں دا ثواب۔ کیونکہ قبول تھیسی ہک دی تے یکے دی قبول، اگر اوندے وچ ہک دی نہ قبول تھئی، تساں علماء کولوں سݨی ودے، یکے دی قربانی قبول کائنا تھیسی۔ اللہ سارے کوں پوری پوری ڳاں دے قربان کرݨ دا ہک تاں ثواب ݙیسی، ہک تاں قیامت آلے ݙینہہ ہر ہر قربانی کرݨ والے کوں اللہ پوری پوری ڳاں زندہ تھی کے آسی۔ او نامہ اعمال وچ تولی ویسی۔ ہک روایت ہے بھئی اے جو پل صراط دے اولے کونے تے او کھڑی ہوسی، او سواری، او ساکوں پل صراط توں گزارݨ دا ذریعہ بݨسی، سبب بݨسی۔ سبحان اللہ۔ ہݨ تساں خود سوچو، او ستواں حصہ، لیکن اللہ ستواں حصہ نہیں ݙیندا پیا، پوری پوری ڳاں ݙیندا پیا۔ جیویں اللہ اتھاں پوری پوری ڳاں دا ثواب اور پوری پوری ڳاں ہر کوں عطا فرمیسی، پورا پورا جانور اللہ عطا فرمیسی، ایویں ثواب وی اللہ پورا پورا عطا فرمیسی۔ سبحان اللہ۔ تساں ایندے وچ کمی نہ کیتی کرو۔ فتاویٰ رضویہ شریف وچ اگر تساں 40 نیت وی کیتی، اللہ 40 نیت دا ثواب عطا فرمیسی۔ 40 نیکی دا۔ اگر نیکی ہے کہ تساں ویندے پئے، بھئی اساں ایصال ثواب تے ویندے پئے ہیں، ایصال ثواب واسطے ویندے پئے ہیں، اساں خیرات تے ویندے پئے ہیں۔ میں سݨ اگر او 40 نیکی دی وی نیت کیتی ہے، اللہ اوکوں ہک نیکی دا ثواب نہ ݙیسی، 40 نیکیاں دا ثواب ݙیسی۔ مثال ہے، بندہ اتھاں اٹھ کے مسجد ویندا پئے، میں ویساں جمعہ پڑھساں، ول نیت کیتے میں تقریر سݨساں، تریجھی نیت کیتے میں وضو واسطے پاݨی چا بھریساں، اور پنجویں نیت کیتے میں سلام کریساں، اور چھیویں نیت کیتے میں درود و سلام پڑھ کے آساں، اور جتنا نیتاں ودھیندا ڳئے، اگر او عمل نہیں کر سڳیا کہیں مجبوری دی وجہ نال، اللہ اوکوں ثواب پورا پورا ݙیسی۔ سبحان اللہ۔ ثواب وچ کمی کائنا کریسی۔ نیت المومن خیر من عملہ، حدیث پاک ہے، نبی پاک صاحب الحیات صلی اللہ علیہ وسلم فرمائے، مومن دے عمل کولوں مومن دی نیت، نیت المومن خیر من عملہ، اوندے عمل کولوں اوندی نیت دا زیادہ ثواب ہے، اوندی نیت زیادہ سوہݨی۔ ایں واسطے عمل کرݨ کولوں پہلے نیت جتنا خالص ہوسی، جتنا سوہݨی ہوسی، اتنا ثواب اللہ عطا فرماسی۔ ہݨ صحابہ کرام جنہیں ادھا سیر جویں دا خرچ کیتے یا ادھا سیر پنڈ دا خرچ کیتے، حدیث پاک وچ الریاض الندرہ اور ٻنہیں حدیث پاک دی کتابیں وچ وی ہے۔ اے تاں خلفائے راشدین واسطے اے لکھی ڳئی ہے اے کتاب الریاض الندرہ۔ اوندے وچ ہک جائیں ادھا سیر صحابی خرچ کیتا، اساں ساری زندگی روزانہ احد پہاڑ دے برابر سونا خرچ کریندے رہوں، اوں ثواب کوں نیسے پا سڳدے۔ ایں واسطے انہاں دیاں نیتاں پہاڑ دی طرح ہن، سو عمل تھوڑے ہن، لیکن نیتاں انہاں دیاں بلند و بالا ہن۔ ٹھیک ہے۔ ہݨ اے ایصال ثواب کرݨ واسطے ہݨ جتنا تساں مثال اتھوں گھروں ٹریے وے، رستے اچ پڑھدے وے، کتنا دفعہ قل شریف پڑھ گھنسو، ترائے دفعہ قل شریف پڑھو تے ہک پورے قرآن پاک دے ختم دا ثواب ہے۔ اگر تساں 11 دفعہ پڑھسو، ایویں ودھا ودھا کے 12 دفعہ پڑھے، چار قرآن پاک دے ختم۔ ہک دفعہ سورت یاسین شریف پڑھیے چا سویرے سویرے، ݙیکھ کے تاں بندہ پڑھ سڳدے، پڑھیے چا ہݨ تاں موبائل دے وچ، اور پڑھیے چا، اللہ 10 قرآن دے ختم دا ثواب عطا فرمیسی۔ اور اے دل ہے قرآن پاک دا، اور ایں واسطے اللہ تعالیٰ 10 قرآن پاک دے ختم دا کوئی ثواب عطا فرمیسی۔ سبحان اللہ۔ تے ہݨ کوئی بندہ آکھے، نہیں، ایصال ثواب مولوی آکھی تے ڳئے، اے کتھاں کر کوئی ثبوت وی ہے؟ ہاں، ہاں، اے آمنہ دے لال دی سنت ہے۔ اڄاں اساں موئے نہ ہاسے، اڄاں ڄائے نہ ہاسے، پہلے آمنہ دے لال ساکوں ثواب پہنچا چھوڑے۔ سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر سال قربانی کریندے ہن، ہک مینڈھا اپݨی طرفوں، ہک جیڑھا ہے پوری امت دے طرفوں، اور قیامت تک جو اساں آوݨ والے ہیں، ساری امت وی ہے، لم یضح من امتی۔ نبی سئیں فرمایا، جیڑھی میری امت وچوں قربانی نہ کر سڳسن، انہیں کوں اللہ ایندا ثواب عطا فرما۔ ٻئی روایت ہے، ساری امت کوں ثواب عطا فرما۔ بھئی جیڑھا ساݙیاں قربانیاں ہن، او قبول تھیون یا نہ تھیون، جیڑھا قیامت والے ݙینہہ اٹھسوں، جیڑھے آمنہ دے لال ساکوں ثواب پہنچا چھوڑے، او ساݙے نامہ اعمال وچ موجود ہوسی۔ ساݙا ہزاراں قربانیاں ہک پاسے تے آمنہ دے لال دا پہنچایا ثواب ہک پاسے۔ سبحان اللہ۔ ہݨ اے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت۔ اڄ 1400 سال پہلے نبی پاک، حضرت علی کرم اللہ وجہہ الکریم سئیں ہر سال قربانی دے، ہر سال کیا کریندے ہن؟ ݙو مینڈھے ذبح کریندے ہن، ہک اپݨی طرفوں، ہک رسول اللہ دی طرفوں۔ مثال دے بعد ثواب نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں پہنچا چھوڑے۔ اے حضرت علی دی سنت۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اڄاں اساں ڄائے نہ ہاسے، آئے نہ، ڄمسی، امت جے تک ڄمسی ودی، لیکن ثواب آمنہ دے لال پہلے پہنچا چھوڑے۔ اس واسطے زندہ کوں وی ثواب پہنچاوݨا چاہیدے، ٹر ونڄݨ والے کوں وی ثواب پہنچاوݨا چاہیدے۔ امام احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ انہیں فرمائے جو تساں صرف انہیں زندہ واسطے نہ آکھیا کرو، اساں تاں آہدے ہیں اڄ کولوں لا، آدم علیہ السلام کولوں لا کے اڄ تک جیڑھے فوت تھی چکن، اللہ انہیں سارے کوں ثواب عطا فرما، ثواب پہنچا۔ لیکن اعلیٰ حضرت امام احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ فرمائے، ایں نہ آکھیا کرو، انہیں قیامت تک فوت تھیوݨ والے مومن ہن، انہیں کوں وی ثواب پہنچا۔ ایں واسطے اساں بعد وچ ونڄوں، ثواب پہلے ڳیا کھڑا۔ اساں بعد وچ ونڄوں، ثواب پہلے ڳیا کھڑا ہوئے۔ اساں ڄمے نہ ہاسے تے ساݙے نامہ اعمال وچ آمنہ دے لال جیڑھا ثواب پہنچا، او لکھی چکے، او پہنچ چکے، او ساکوں مل چکے۔ اور اگر جیندے کوں مل سڳدے تو وصال دے بعد وی ثواب مل سڳدے۔ سبحان اللہ۔ اور بلکہ کئی حدیثاں ہن، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، شرح الصدور دے اندر حدیث پاک موجود ہے کہ بندے جیڑھے قبر وچ داخل تھیسی، اوندے اتے گناہیں دے انبار ہوسن، ڳݨے نہ ہوسن، تے جیڑھے نکلسی، لا ذنوب علیہا، ہک گناہ وی کائنا ہوسی۔ ہݨ او قبر نمازاں پڑھینس، روزے رکھینس، عبادتاں کیتینس، او تاں دار الحساب ہے، اے دار العمل ہے، اتھاں عمل کرݨا، اتھاں ثواب ملݨا، اتھاں سوال جواب پئے تھیندن، من ربک، ما دینک، ما کنت تقول فی ہذا الرجل، اتھاں تے سوال پئے تھیندن، سوالیں دے جواب ݙیوݨے۔ اتھاں رہاوݨی، اتھاں چاوݨی، او چاوݨ دی جاہ ہے، لیکن اتھاں او ستا تاں گناہ نال ہن، اٹھسی تاں لا ذنوب علیہا، ہک گناہ وی کائنا ہوسی۔ آمنہ دے لال ݙسے، باستغفار المومنین، مومن جیڑھی اوندے واسطے بخشش دی دعا دے گناہ مٹا چھوڑے۔ جیویں اڄ انہیں دوستیں اے اہتمام کیتے ایصال ثواب واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی محفل، تاکہ ذکر پاک سݨݨ نال، ذکر پاک کرݨ نال خصوصی اہتمام کیتے۔ اے سارے رل کے دعا منگسوں، باستغفار المومنین الگ، جیڑھے اوندے واسطے مومن بخشش دی دعا کریندے رہین، اللہ اوندی وجہ نال اللہ اوندی بخشش فرما چھوڑے۔ کلی کلی دعا، توجہ کرائے، جیڑھی کلی کلی دعا ہے، اوندی اہمیت ٻئی ہے۔ ول جیڑھی کنڈ پچھوں والی دعا ہے، اوندی اہمیت ٻئی ہے۔ بندہ جیڑھی کنڈ پچھوں دعا منگدے، اللہ جلدی قبول کریندے۔ سبحان اللہ۔ اللہ جلدی قبول کریندے۔ کیونکہ ایندے ریاکاری نہیں، ݙکھاوا نہیں۔ او ملتان ٻیٹھے آہدے، مولا، میرے بھائی دی خیر کر، بڑے کلھا ٻیٹھے، اگر بندے دے رلے منگدا ٻیٹھے، ول تے سارے رلے ٻیٹھن۔ اگر اے کائنی، تے ایندے کوں رلا چا، اللہ فرشتہ بھیجیسی۔ حدیث پاک وچ منگی سہی، خود آکھ کے ول خالی ولیندا ہوسی۔ اڄ بھائی صاحب سݙے، ملک اللہ رکھا صاحب سݙے سارے کوں، تے انہیں کوں آکھے، اٹھو تاں ونڄو ہݨ، میں چاول نہیں کھویندا۔ اے مروت دے خلاف ہے، کائے نہ کریسی، ٹھیک ہے، اے کائے نہ کریسی۔ کیوں سݙ کے ذرا دعوت ݙتے، ول اے نہ کریسی۔ پر رب جل خود فرشتے کوں بھیجے تے، آمین، توں آپ آکھ، اوندے واسطے توں خود منگ، ول قبول نہ کریندا ہوسی۔ کوئی سوچ نا، صاحب عقل ہی وے، سارے سمجھدار ہی وے۔ جیڑھا رب خود ہک کم ذمہ لائی ٻیٹھے، رب خود آہدا ٻیٹھے، توں ونڄ آمین ہی آکھ، توں اوندے واسطے منگ ہی سہی، پر رب قبول نہ کریندا ہوسی۔ اگر دعا قبول کراوݨی تے ٻنہیں مومنیں کوں نال توں رلیندا، کیونکہ اللہ قرآن نماز وچ وی اے طریقہ ہے، ربنا اغفر لی، پہلے پہلے کہ اپݨے واسطے منگ، ربنا اغفر لی ولوالدی، کیونکہ سب توں زیادہ احسان تیرا والدین دا ہے اور نال قرب وچ ہن۔ ولوالدی، اللہ میرے والدین دی وی بخشش فرما، وللمؤمنین یوم یقوم الحساب، کہ قیامت تک آوݨ والے مومن اور جو قیامت تک آندے رہسن، انہیں واسطے وی بخشش دی دعا پیا۔ سبحان اللہ۔ ٹھیک ہے، طریقہ خود رب سکھائے۔ توں ٻنہیں کوں رلیندا ویسیں، رب تیݙے اتے رحمت وسیندا ویسی۔ اے ٻنہیں کوں رلاوݨ دا طریقہ نہیں، سارے دوست کٹھے تھی کے، تے آؤ کٹھے تھیوو تاں اساں دعا منگوں، رل کے دعا منگوں، جیڑھی اجتماعی دعا ہے، اللہ رد نہیں کرے۔ ٹھیک، جیڑھے ہتھیں دے کاسے بݨا کے بندہ منگدے، اوں ویلے اللہ قبول ضرور کریندے، کیوں خود رب طریقہ ݙیسے، ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ نے کیا فرمایا؟ ذرا میری عبادت کرو تے کہیں دے رلے کراہے، ذرا میرے کول منگو تے کہیں دی اوٹ منگائے۔ کہ قبلہ عالم غریب نواز ویٹھا منگدا ہوسی۔ اے ایہو جیہا کاسا ہوندے جیکوں رب خالی ولیندا کائنی، اوں کاسے دے صدقے اللہ سارے کاسے بھر چھوڑے۔ سبحان اللہ۔ توں چا ونڄیں کہیں کول امبیں دی پیٹی، کݙاہیں جیندے کولوں چا ڳئے، کہیں جیڑھے وݙے افسر کولوں چا ونڄے، پیر کولوں چا ونڄے، کݙاہیں اوں اے نہیں آکھیا، کھول، ایندے اتے تاں امبلیاں چنڳیاں ہوسن، تلے کاݨیاں کھنڈیاں ہوسن، جیویں پیٹے وچ رکھے نے، اے تلے صحیح کائنا ہوسن، اے جیڑھے اتلے چنڳے نے چا گھن اور جیڑھے تلے ڈھلے نے کوں واپس کر ݙے۔ ایں کݙاہیں نہ کریسی، گھنسی تاں ساری پیٹی گھنسی، رد کریسی، ساری کریسی۔ ایں واسطے جیڑھا اساں گناہگار وچ رل ٻاہنے، وچ نیک رل ٻاہنے، رد کریندے تاں سارے نہیں کریندے، قبول کریندے سارے نہیں کریندے۔ ایں واسطے اللہ برابر ݙتی آویں۔ کہیں گھٹ پاتی آویں، کہیں تھولی پاتی آویں۔ ممکن تھا۔ السلام علیکم مسات جی۔ بس کرو جا، بس کرو جا، اے تاں دیکھ منہ کہیں دے ایرڑے کے بندہ تاں۔ بس کر جا، بس کر جا۔ کھا، کھا، وے کھا۔ اے او برسات ݙکھاواں جیڑھی پھل وغیرہ تھیندن۔ میں ہݨ ایݙو آیاں خریت بھگتا تے، تہاکوں میں ماحول ݙکھاواں، بہت خوبصورت۔ چیک کرو، اوئے ہوئے، جیویں اے کیویں ہن، خوبصورت ہے کائنی بہار؟ اے سݙیندی تھی بہار ہی وے۔ انہیں چیزیں تساں مس کریندے ہوسو جیڑھے پردیس دے وچ ہن، جیڑھے مطلب شہر رہندن، تے انہیں چیزیں تساں بڑا مس کریندے ہوسو۔ ݙیکھو مطلب کیویں ہن، بہار ہے کائنی۔ مزید انشاءاللہ تہاکوں او خوبصورت ویڈیو، کیونکہ ہݨ ݙینہہ وی مطلب غم تھی چکے، مطلب سورج ختم تھی چکے۔ ݙیکھو ہݨ ݙیہدے پئے بہار میں چیک کرواواں، اے ماشاءاللہ خوبصورت۔ اڄ دا تہاکوں ولاگ مزیدار لڳیا ہوسی تے تساں پورا ولاگ ݙیکھݨے، اتھاں ہی کرݨے۔ پلیز مہربانی کیتا کرو، تساں ولاگ پورا ݙٹھا کرو، اتھاں ہی کرݨے اینڈ۔